السلام علیکم وسیب آسیو، سڄݨو، دیس پردیس آلے بھراوو، شالا سکھی رہو، آباد رہو۔ شوکت ولاگ یوٹیوب چینل دے نال ہک نویں ویڈیو دے نال تہاݙا اپݨا میزبان شوکت۔ بسم اللہ، وت بسم اللہ تے ست بسم اللہ۔ سڄݨیں کوں جی آیاں نوں آہدے ہیں۔ سڄݨو، ایں ویڈیو وچ خوبصورت ݙوہڑے، بند، خوبصورت شعراء دے تہاݙی نذر کریسوں۔ امید ہے تہاکوں پسند آسن۔ ویڈیو کوں لائک کریسو اور اپݨا کمنٹ ݙیسو۔ پہلا ݙوہڑا سائیں اشتر صاحب دا۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او اپݨا حال نہ ݙیندا ہا، او ساݙے حال تے کھلدا ہا۔ کھل کھل کے ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ ساݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرائیں، ساݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرائیں، ساݙے موئے ہوئے حال تے کھلدا ہا۔ ساکوں اشتر اڄ تئیں سمجھ نہیں آئی، ساکوں اشتر اڄ تئیں سمجھ نہیں آئی، پتے کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ دوستو، ایں ویڈیو دے وچ ساکوں چھٹی ݙیسو تے انشاءاللہ ولا ملسوں تے شوکت ولاگ یوٹیوب چینل دے نال تے نویں ویڈیو تے۔